والصلاة والسلام على رسول الله، اما بعد۔ برات و عزیزاں، رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا حدیث شریف توکا، أرأيتم لو أن نهرا بباب أحدكم يغتسل منه كل يوم خمس مرات أيبقى من درنه شيء؟ قالوا لا يبقى من درنه شيء. قال كذلك، فذلك الصلوات الخمس يمحو الله بهن الخطايا۔ رسول صلی اللہ علیہ وسلم جست کتا صحابیاں، رسول صلی اللہ علیہ وسلم جست کتا صحابیاں کہ اے چیز شما خیال بکنے کہ یکی لوگ دپا کورے، تچوکیں کورے، و آئی ءَ چی ہر روچ پنچ چکرا جان شودی، غسل کن، آئی اوساخا چے چیزے پش کپی؟ صحابہ فرمائتا، لا يبقى من درنه شيء، آئی اوساخا چے ہچ پش نکپی۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، فذلك مثل الصلوات الخمس يمحو الله بهن الخطايا۔ گڑا ہنچو کہ پنچیں نماز، پنچیں فرض، اگاں ایشان سرا یکی قائم بی بی، ایشان یکی قائم بکن، اے نمازاں، پنچیں فرضاں، يمحو الله بهن الخطايا، اے پنچیں فرضاں وجہ رب العالمین نماز، رب العالمین خطایاں و سیئاتاں، گناہاں معاف کن و صفا کن مردماں سیئاتا چے۔ اے برات و عزیزاں یک عظیمی حدیثے۔ و اے حدیثا چے مارا ہمیں فائدہ ملیتے کہ ہر یک انسانے پنچیں نمازاں قائم کن، پہ وہد، پہ ٹیم و پہ شروط و واجبات، گڑا باذن اللہ یہ سجیں گناہ معاف باں انشاءاللہ۔ و نماز فضل و نماز قائم کنگا رب العالمین مارا حکم داتا کہ من نماز قائم بکنے۔ رب العالمین فرمائتا قرآن توکا، فأقيموا الصلاة إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا۔ رب العالمین فرمائتا کہ قائم بکنے نمازا، بے شک کہ نماز مؤمنانی و مسلمانانی سرا فرض پہ وہد و ٹیم۔ ہر یک نمازیا جدا وہدے و جدا ٹیمے ہستیں۔ و رب العالمین فرمائتا قرآن توکا، إن الصلاة تنهى عن الفحشاء والمنكر۔ بے شک کہ نماز مسلمانا بے حیائیا و بدکاریا چی دور کنتیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم وصیت بیتا، سکرات الموت رسول صلی اللہ علیہ وسلم باز چکرا گوشتا، الصلاة، الصلاة وما ملكت أيمانكم، کہ نمازا سنبھالے، نمازا قائم بکنے، نماز، نماز، وما ملكت أيمانكم، و ہر چیزی مستری، ہر چیزی مستری شمئے دستان چیرائیں۔ خدای کرم ہمیں دعا لوٹاں کہ مارا نماز قائم کنگے توفیقا بداں۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.